ای اینو فیٹی لیور نا زیہا نم تو ہیت کیوہ۔ The video T کنتو آخر اسکان مریرے۔ السلام علیکم۔ کنا پن ڈاکٹر عبداللطیف رودینی ءِ۔ ای معدہ جگر نا اسپیشلسٹ اسے اٹ۔ ای ایم بی بی ایس کرینٹ پنجاب آن اور ایف سی پی ایس کرینٹ اسپیشلائزیشن معدہ جگر ٹی لیاقت نیشنل ہاسپٹل کراچی آن۔ ای نمے آن درخواست کیوہ کہ the video ءِ آخر اسکا ہُررے۔ ای داٹی نمے جگر نا چربی نا بارٹ کل معلومات ایتنگ خواہوہ اور کوشش کیوہ کہ مچہ کم ٹائم ٹی نمے آن، نمے دا معلومات ءِ ایتو۔ کل آن مست ای نمے دا پاو کہ جگر ٹی چربی انت اسے، یا جگر نا چربی والا بیماری ہرادے نن ڈاکٹری ٹی فیٹی لیور پانہ۔ ہندن کہ چربی زیادہ مس تو ہر جاگہ جمع مریک۔ اول او کل آن مست تو چربی نا جمع مروکا جاگہ پڈ ءِ۔ پڈ ٹی کل آن زیادہ جگر ٹی جمع مریک۔ ہرا ٹائما دا جگر ٹی جمع مسک تو دا جگر نا تہٹی سوزش کیک اور سوزش آن پد دانا وجہ غان شوگر مریک، بلڈ پریشر مریک، اوکا پد اوفتا کل مسئلہ غاک شروع مریرہ۔ جگر ٹی چربی انت وجہ غان مریک؟ جگر ٹی چربی دا خاطران مریک کہ نن بھاز زیادہ ننا اخس کننگ نا ضرورت ءِ، اوکا زیادہ نن کنینہ اور کاریم نن کم کینہ تو چربی سٹور نا فوڈ ئنا حسابا ننا جسم ٹی رہینگک اور او کل آن زیادہ جگر ٹی رہینگک اور کل آن زیادہ جگر ءِ متاثر کیک۔ اول جگر نا تہٹی جنت جمع مریک، ولدا جگر نا تہٹی سوزش کیک، ولدا جگر ءِ سڑفک، ولدا جگر نا تہٹی کینسر کیک۔ اور جگر نا خرابی نا نن تو بھاز وجوہات ءُ، ہراسٹ نن جگر نا یرکان پانہ، یرکان ارے، موننگا یرکان اور ایلو ہراسے بی سی پانہ اور ایلو موٹاپہ ہرادے فیٹی لیور پانہ، دا مسٹ بھاز عام ءُ دانا وجہ ارے۔ پین بھی بھاز ارے، لیکن دا مسٹ عام ءُ اور دا ہر مسٹ نا علاج بھاز آسان ءِ۔ تو فیٹی لیور نا علاج دادے، دانا ڈائگنوسس، تشخیص نن امر کینہ؟ اسٹ تو مریض ننے آ بریک، اونا وزن ءِ، اونا لمبائی ءِ، قد ءِ، او قد ءِ لمبائی نا تا حسابا اسہ گڑاسے بی ایم آئی پارہ، اودے کشنہ، اونا حسابا نن پانہ کہ دادے موٹاپہ ارے افک۔ اوکا پد نن اونا الٹراساؤنڈ ءِ کرفنہ، الٹراساؤنڈ ٹی جگر ٹی تے چربی خننگک، اسہ پین ٹیسٹ اسے فائبروسکین، اودے کینہ، او الٹراساؤنڈ آن زیادہ ننے پائک کہ چربی اخس ارے، تعداد ءِ پائک چربی نا۔ اور جگر نا ایلو ٹیسٹ کینہ ہرافتے نن ایل ایف ٹیز پانہ، اور کس ئنا اگر الٹراساؤنڈ ٹی جگر ٹی چربی بننگ ٹی ءِ اور اونا جگر نا ٹیسٹ آک خراب ءُ، گڑا نن اودے دوائی ایتنہ۔ اگہ کس ئنا صرف جگر ٹی چربی ءِ، او موٹاپہ ءِ، تو نن کوشش کینہ اودے غذا نا، زندگی نا طرز و طریقہ ءِ سمجھائفنہ اور غذا نا طریقہ اٹ اودے اونا علاج ءِ کینہ۔ دانا علاج بھاز آسان ءِ۔ اگر وخت آن مست کس دانا علاج ءِ کے تو او الحمدللہ جوان مریک اور اودے شوگر متنے تو شوگر بھی مفک تہ، اور اودے بلڈ پریشر اونا کنٹرول مریک اور اونا وزن کنٹرول مریک اور اونا جگر سڑنگ آن اور کینسر مننگ آن بچک۔ ای شام ئنا ٹائما 5 بجہ غان ہلیس تہ 10 بجہ غا اسکا ڈاکٹر ہاسپٹل پٹیل روڈ آ تولوہ۔ نم کنا اپوائنٹمنٹ ءِ مرم آن فون کننگ کیرے، ہلنگ کیرے۔ نما بھاز بھاز مہربانی۔